ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين ڪراچي مان خبر ڏيندا هلو ته مير جان محمد جمالي بنا مقابلي بلوچستان اسيمبلي جو اسپيڪر چونڊجي ويو آهي. بلوچستان اسيمبلي جي اسپيڪر جي خالي سيٽ لاء بلوچستان عوامي پارٽي جي سينيئر اڳواڻ ۽ صوبائي اسيمبلي ميمبر مير جان محمد جمالي کي نامزد ڪيو هو جيڪو بنا مقابلي جي چونڊجي ويو آهي. اسيمبلي سيڪريٽري جو چوڻ آهي ته مير جان محمد جمالي جي بطور اسپيڪر ڪاميابي جو اعلان اڄ ڪيو ويندو. مير جان محمد جمالي جو شمار صوبي جي سينيئر سياستدانن ۾ ٿيندو آهي. هو 1998 ۾ بلوچستان جو وڏو وزير به رهي چڪو جڏهن ته 2006 ۾ ڊپٽي چيئرمين سينيٽ جا به فرض انجام ڏنا. مير جان محمد جمالي 2013 ۾ بلوچستان اسيمبلي جو اسپيڪر جي عهدي تي به رهي چڪو آهي. بلوچستان اسيمبلي جي اسپيڪر واري سيٽ عبدالقدوس بسنجو جي استعيفيٰ ڏيڻ کان پوء خالي ٿي هئي. گذريل ڏينهن عبدالقدوس وڏي وزير طور حلف کنيو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.